السلام علیکم۔ انچو کہ شما سرپد ئے کہ مرچی مارا سے روچ بی ما ادا نشتگیں یونیورسٹی گیٹ ءِ دپا، او ما ہمائیں نشتگیں، مئے آواز ءَ کس گوش دارگا ہم نئیں، اور ما انچو روچی دھرنا کنگیں، پروٹیسٹ کنگیں، بائیکاٹ کنگیں کلاسز آناں، بلے کس بھی مئے گوما مئے گپا گوش دارگا نئیں اور مئے مطلب ہمراہداری مئے گوما کنگا نئیں۔ ما نشتگیں کہ مئے پیس مطلب کم بہ بیتی، ما غریبی مردمیں، ما انچو پیس دات نہ کنیں۔ انچو ما سرپدیں، ما زانیں کہ مہنگائی یکے چون بڑتا، یک غریبی انچو چون گنجائش بیتی کہ ہا ٹرانسپورٹ انچو پیس دات کنتی کہ 4000، 5000 ما ٹرانسپورٹ آنا پیس بدییں۔ اگر ٹرانسپورٹ آنا پیس ساری گرگی بوتا سرکارا، گڑا پیسرا چی پیس ایر بکتیں۔ انچو سال گوستا، نوں چے واسطہ آ پیس گرگا ایں؟ چے وجہ ایں کہ آ پیس گرگا ایں؟ یکے وہ مہنگائی انچوشی کہ غریبی وتی سے وقت ورگ بھی شری سر وارت نہ کنتی۔ اور یک غریبی اسٹوڈنٹ کہ ادا کہ وانی، بلکہ پورے روچ تک 4 بجہ روتی، بلکہ ورگی ہم وارت نہ کنتی، او وتی مطلب کلاسز انچو گیتی پہ غریبی گنجائشا۔ بلے انو پیس انچو بڑائینتا کہ کس وانگے واسطہ بلکہ آ تچنتے اوشا ما ادا نہ وانیں۔ اگاں یکے گنجائش بوتیں، آ ادا نیت نہ وانت، آئی پہ شری ڈگری واسطہ بلکہ ما وت شتی ڈن نہ وانت، بلے ما وتی مات و پتانی ہمیں غریبی گنجائش چاریں ما کائیں ادا وانیں۔ او ما وت منی دیما یک منی مطلب یک فرینڈے بزگ آ نشتہ بوتہ پہ ہمیں احساس واسطہ، بلکہ انو آئی 2 سال گوستہ، پنچمی سیمسٹر انت، ہمیں پیسانی و ٹرانسپورٹ پیسانی بڑائینگے واسطہ آ ہمیں گوشتی کہ من مطلب وانت نہ کن کہ منی انچو گنجائش نہیں، منی پت بلکہ مطلب یک غریبے آ دار چیز کنتے اور منا لاپ دیگائیں اور منی پیسا انچو دات نہ کنتے، وت ہم بزگ دوچگری دوچ گد ہم دوچتے۔ گڑا ہا چو مطلب انچو پیس دات کنتے، آئی انچو پیس آئی گوما چو افورڈ کنگ بیتے۔ اور ما ہمیں واسطہ نشتیں کہ مئے گپا را گوش دارگ بہ بیتے۔ جب تک مئے گپا را گوش دارگ نہ بیتے اور مئے پیس کم کنگ نہ بیتے، مئے ٹرانسپورٹ سرا ہمچین کنگ نہ بیتے، ما اے سلسلہ انگت تک جاری بیتے دیما۔ اور امید دارا شما مئے ساتھ ہے۔ Thank you. بسم اللہ الرحمن الرحیم۔ مارا ادا سے روچے ما پروٹسٹاں یا پیسانی حوالہ یا بسانی حوالہ، بلے ادا مئے گپاں کس گوش نہ داری۔ اگاں ما بچاراں مئے پورے اگاں یونیورسٹی ما تربت بلوچستان بچاراں پورے مئے علاقہ بیلونگ کا ما بلوچ غریب فیملیاں۔ ادا اگاں ما بچاراں ما بسانی اگاں پیساں بدیاں یا ما ہاسٹلانی پیساں بدیاں یا یونیورسٹی جندے پیسہ بدیاں، گڑا ما ادا چون غریب وانت کت کراں؟ ما اگاں ادا بچاراں، اگاں مانا چیزے ہستے، ما اگاں منا یک چیزے ہستے، بلے ما اگاں بچاراں پشتا بازیں غریبی ہستے، ادا ہچ وڑا وانت کت نہ کاں۔ ما اگاں بچاراں بلوچستان یونیورسٹی تربت، اگاں یکے را گنجائشی بوستے، ادا وانت کت نہ کو۔ آ ہمے ذریعہ ادا وانگ کہ بلکہ مئے توکا یک چیزے بیت کہ ما ادا بلوچستان یونیورسٹی وانگا، ادا پیس کمیں یا بلوچی بسانی ہمچینا نہ گراں، پیس نہ گراں، ہاسٹلانی پیس نہ گراں، بلے ما بچاراں کہ مرچاں اچو کتگے کہ سال پہ سال نوں گوشگاں کہ ما پیساں یا ما بسانی پیساں ما چون کناں انکریز کناں۔ بلوچ ہچ وڑا وانت کت نہ کناں۔ اگاں بازیں غریبی ہستے، آ سیونتھ سیمسٹر وانگا ایں یا ففتھ سیمسٹر وانگا ایں، آ بھی یلہ دات کت کناں، پرچہ کہ اشاناں گنجائش نیستی۔ اگاں ما بچاراں آنی پت جاب سرا ہاں، آنی تنکا 30,000 یا 20,000، آ وتی لوگاں چہ چلائینگا انت، آ گونڈوانی پیساں چہ وڑا دات کت کناں۔ Thank you. شما درست انچو سرپد ئے کہ مرچی ما سجیں ادا نشتگ، مئے مول و مراد ہمش کہ ما ادا پروٹسٹ آیاں پیس ءِ حوالہ ءَ۔ تربت یونیورسٹی ءِ توکا پیس بڑائینتگ ءَ، نوکیں آؤکیں نودربراں آہانی پیساں بڑائینگ ءَ آیاں۔ آہانی پیساں شما چیا بڑائینے؟ شما وت زانے کہ پاکستان ءَ روچ پہ روچ مہنگائی زیادہ بوگ ءَ۔ مہنگائی زیادہ بوگ ءَ، لوگ ءِ مردم پت بہ بی، آ ہمے لوگ ءِ وتی خرچہ بکشی یا وتی گونڈوانی وانگ ءِ پیساں بدا۔ تھنا یک ماتے یک چکے دو چک نیاں کہ آہاں وائیناں۔ ارے انچیں مات و پتاں آہانی دو سے چکاں۔ آ انچیں مردماں تربت توکا موسٹلی مردم غریب باں۔ آیانی توکا انچو مطلب کمائی نیستیں۔ کمائی نوک لوگ ءِ توکا بازیں مردمے یک پتی۔ آ پت چون بکن؟ آ وتی لوگ ءِ خرچہ بکشی، اگہ اسٹوڈنٹ ءِ وانگ ءِ۔ پدا ہمے پیساں زرتا چون کتا انکریز کتا۔ پدا بساں، بساں گوشی بیا کہ پیس بدے 4000، 5000۔ ہمے بس پدا روڈ ءِ سرا بھی ایر کناں، انگا پیس بدے۔ ساری ایکا وقت شما پیس نہ گتا بسانا، نو شما چی واسطہ پیس ایک کتا انچو؟ شما باید روچ پہ روچ پیساں کم بکنی اسٹوڈنٹانی۔ شما ای وٹ کنگا نہ، شما روچ پہ روچ بڑائینگا پیساں۔ پیساں کہ بڑائینگا غریب کجا ونت کن؟ اگر یک قومی موانی یا قوم پشتا کپی، شما وت زانے، شما ای واسطہ ای چیزا کنگا، شما گوشے بلوچ قوم پشتا بکپی۔ شما کہ پیساں بڑائینے، ظاہریں غریب آ کہ لوگا را چک مات پتن شی پیس بدے، مات پتن کر پیس نی آزاری چون کن، او تو چکا کشی، زریں یونیورسٹی ءَ چی، دگہ راہ و نیستیں۔ انچیں پیرنٹساں آہانی ما وت انو گنداں، ما بچاراں نیوزاں، ہر روچ خودکشی کنگا۔ چیا وجہ؟ وجہ ہمے مہنگائی ایں۔ پاکستان توکا مہنگائی زیادہ ایں، بلے انگا شما چید ما شما چیزاں بڑھائینے، چید ما شما ہمے اسٹوڈنٹانی بھی حقا جنگا، آیانی پیساں بڑھائینے۔ اسکالرشپ بند آں۔ احساس ہمے چلگا ایں، احساس انچو انو اتکا کم، یکے را دو وار رسگا ایں۔ ہمے اسٹوڈنٹ نشتگا احساس امیدا کہ احساس چلیتے، ما وتی پیسی چیزی دات کناں۔ شما ہمے بھی بند کتا، ہمیشی بھی کم کم پیداکیں، کم گونڈوئے۔ اے وڑی ما کجا ونت کناں؟ شما ہمے لوٹے کہ مئے آؤکیں وقت، مئے آؤکیں فیوچر بہ بی، آ برباد بہ بی، زوال بہ بی، ما لوگا بنندیں۔ شما پمیشکا زورگا پیساں بڑھائینگا ئے۔ باز باز شما منتوار، مئے ہمراہ بہ بے، شما ہوں آواز مئے واسطہ چست بکنے۔ ما اسٹوڈنٹ، ما درست غریبی تعلقاں، غریبی فیملی چی تعلق داراں۔ دروت و درہبات۔ مرچی ما درست سرپدیں و تربت اسٹوڈنٹ الائنس ء مروچی ما گندگیں کہ سیمی روچ ء ما نشتگاں۔ مروچی سیمی روچ ء کیمپ ء برجم دارگ ء چی انگت ء ما گندیں ہچ وڑیں ریسپانس پیداک نہ ایں۔ او چہ ایشی ء چہ پیسر ما گندیں کہ یک نیگوشیشنے بوتا، آئی ء چہ ہچ وڑیں ریسپانس ما نہ دیستا۔ چریشی ء چہ بعد یک پیسفل واکے بوتا، ایشی ء چہ ہچ وڑیں ما ریسپانس نہ دیتا۔ مروچی سے روچیں مردم ادا سردی ء سرا نشتگاں، پدا بھی ہچ وڑیں ریسپانس نیستیں۔ ما ہرچی پالیسی زرتا بیتا، آیانی آ ریجیکٹ کنگ بیتگاں۔ نوں ما اگاں بچاریں کہ اسٹوڈنٹانی ہما کہ ہستیں پیس کہ آ کنڈکٹ کنگ بیتا پہ اسٹوڈنٹانی واسطہ، اسٹوڈنٹانی کرا انچو معاشی طور پر اگاں ما بچاراں تے آیانی قدر نہ کہ آ ایفورڈ کت بکنن و پیساں دات بکنن۔ آیانی کرا منی خیال ء ما پدا نشتگیں ہما علاقہ ء بدبخت یا کہ مئے کرا ہچ وڑیں ریسورسز نیست کہ ما اگاں یکے کرا ہستیں آ وارت کنتیں، دومی روچ آ انچو پیس آ کجا دات کنتیں؟ یک اسٹوڈنٹے، یک ماتے دو چک باں، سے چک باں، انچو پیس کجا ایفورڈ کت کنتیں؟ گڑا ما نشتگ، مئے مول ء مراد مستریں ہمیش کہ پیسانی اسٹرکچر پدا ہما ساری ء کنگ بہ بیتیں اور مارا ریسپانس دیگ بہ بیتیں۔ منتوار۔